وش اتکے۔ وشنام باتے، چون ئے، شوکے، وشے؟ برابر ایں۔ سلامت اللہ۔ آواز نوں پیداک شمئے کرا، توار پیداک ہاں؟ شمئے او۔ دگہ تو چون من کرا پیداک، آ دگہ نظر۔ ارے نانو تو زندگ ئے؟ دادا گوشگئے، منا گوشگئے؟ تو و نہ مرے، کچو دی دیم کجا میری؟ شر منی نام بندگا۔ سمیع اللہ، اچھا، بھائی، ہچ نبی برشیتے۔ شمئے بسم اللہ آواز برابر۔ محل گنو۔ انا، انا، تو بے فکر بو۔ سیکل ءَ کم تاچ نوں بس ایں، پادانی ءَ بچکر کم کمو۔ اودا زانے بسمل مارا تاج ءِ بٹاں اودا گوات داتگ ءَ عمان ءَ۔ اصلی ہمشیں۔ یکی وہی گپ، بٹاں پد گپاں۔ دوئیں، دوئیں نا۔ دوئیں نا ہو۔ انوں گپی ہوں۔ ڈاکٹر رچی تاجا بیار بنا توئے ڈاڈوئیں تاجے کڑے بڑے دینے برے تاجے دیں۔ انچیں کڑے بڑے لوٹی کہ درو یک جاگہ ببیں۔ گندے ہو چیزے گنوک یک جاگہ ببی، مردم دیوانے بکن دور دورا چی۔ جی سعید جان، اگر تو جست کنے، بالکل بسم اللہ میں، بسم اللہ جست کنے۔ بس او، بسم اللہ جست کنے، ہر سوال جست کت کنے، جست کنے۔ جواب دے سوال ما، بابا امتحان فیل بوتگی۔ چما چوٹتا جواب دے نو۔ منظور اشی کہ داد صاحب اتکا میں مہمانے، میں اس ورک شما روان کائیں، بلے شما دو بلوچی زبان ءِ مزنیں شاعر ادا ساڑی ءَ مئے گوشداروک استاں، ما گوشاں کہ پرچا نہ لہتیں شعر تو، لہتیں شعر داد صاحب و ما اے ساہتارا یک خوبصورتیں ساہتے جوڑ بکنیں۔ ضرور۔ ای وشی گپی مارا ڈاکٹر گوشداروک نہ بوتا۔ نہ، ترا و خیر گوشداروک بے حساب استیں، گڑا من ترا و داد صاحب ءَ دستبندی کناں، من چونکہ نوں ورگانی سر روایت کناں، بلے اگاں من توکا دور کو، اگاں گستاخی کو، گپے جست کو، خیالے جست کو، گڑا منا شما اجازت بدیے، پرچہ کہ شمئے شاعری دیستہ ما رستگیں نا، ما ہما ماحول، ہما علاقہ، ہما طبیعت، تو شما دوئیں تقریباً یکیں مزاج ءِ طبیعت ءِ قسم ءِ شاعر ءِ۔ کہ ہما روٹ کہ شما کہتے، منی خیال ہے شما اتفاق ضرور ہے۔ ضرور، سر، تو بسم اللہ توکا دیوانگی عنصر گیشتر دیستگا۔ تو دیوانگی، عاشقی، زندگی ءَ چہ سکگ، میکسم گورکی، ہمیں سلسلہ ءِ ریچے۔ ضرور۔ منظور اصلا علمی کاروبار تہا چہ دیوانگی۔ نہ، علمی کاروبار زبان زانتی، زبان زانتی والا ای کار قابل تعریف۔ ڈاکٹر ترا خبر دپ، ڈاکٹر ترا خبر دپا شما ڈاڈ بچی واری لگا ہے، پھر بوشے، ما والا بریانی، بریانی۔ بریانی۔ بریانی بس برنج 8 گھنٹہ آپا بوتن، وڑے کنگا ہندی۔ مرچی شما سک رنگین کتا دیوانا را، من زنو۔ کتا گا ادا برنج اول سرا دستبندی کناں، دستبندی کناں چا ترا کہ تو استیں چیزے بوان، پدا استیں دستبندی کناں دادا، اگر تو کما کٹک مگا دور کو نا بخش۔ او، من شعر بوان۔ منا کاپی کو تو منا شعر یاد نہ، منی بیماری ہمائی۔ صاحبہ تو نے کاپی گار کتا۔ تو بیچاری، شما کڑے بڑے بجنے ما وتی کاپی درگیجاں کاں۔ تو وت کاپی درگیجگا؟ آو، پرماتا، یکی درگیت۔ بلے گئی نوکینی ہستندے۔ اچھا۔ سعید جان، ہاں، سمیع اللہ، یکی جستا سنگتی، ما و ٹیکسٹ وانگا نا، ببخشے۔ او، ما ٹیکسٹ وانت، بلے آ جست کم چو وتی سیاست ہم گرنچ، پمیشا ما نہ وانت۔ منظور ہوتا نا، ما سیاست ما پر۔ سیاسی فولڈر ڈیلیٹ بنی ہے، نئے لگا من سنگت سیاست، ہمشی سیاست مکن تو ملک کی دگہ ملک کی مفروشاں۔ دگہ پروشی نہ پروشی، مارا مفروشی۔ اچھا۔ منظور تئی کاپی درگے نشارہ ہے نا؟ اگاں من بواناں۔ جی۔ تو چیزے بگوش داڑو۔ او۔ او داک تئی دفتر در بیا۔ او۔ بلے۔ من ہمدے گون بوتا۔ منی بستہ توکا۔ بازاں کنا یکے۔ بسمل۔ جگر؟ تئی دپتر بازاں کنا یکے۔ بازاں۔ تو ایشاں کمپائل نہ کنے چی ءَ گڑا یک جاگہ اش نہ کنے؟ کمبخت تئی کمپوزنگ سک وش ایں، سک شر کمپوز۔ جان بڈیاں نا۔ بے حیائی۔ بکنش۔ او۔ ہاں، آو ڈاڈو تر گوشدار یار بری پلو۔ بلے جان۔ نوکی چیزے بشکن۔ من نظمے وانا، کسانیں نظمے، من زندگی ءِ مردماں۔ من زندگی ءِ مردماں۔ اے ساہتانی بانجی ءَ تاں عاقبت سرار نیست۔ گلاب بنت کہ آسمی، دوئیناں ابرم ءِ تب ءَ سرپگ کپی، دوئیناں گیمرگ کپی۔ باز وش۔ من آدم ءُ ہدا دوئیناں یکیں چم ءَ چارتہ۔ تو مارتہ، وتی تہا وتی وڑیں جہانے ءَ من زندگاں۔ من ءَ زند ءِ ساہتانی چست ءُ ایراں کار نے، پہ نوبتاں، پہ باریاں ودار نیست۔ منارا گوں روایتاں قرار نیست۔ من زندگی ءِ مردماں۔ تاں مرتگاں۔ ہمے وڑا کسارت ءُ کپن بہ بی، ہمے وڑا گوں سنگتے ءَ سنگتے ءِ بے وفائیں جن بہ بی۔ جو۔ ہمے وڑا۔ جی، لکیں نظمے۔ باز جوان وش گوشتا۔ تو تئی دپتر من یلہ درکپت۔ او کاپی اوکی من درگیت کا۔ باز، باز وش۔ نو، شمے کرا وہد نیست، شمے دیوان ہلاس بوگا، ما اتکا من چرے، صاحب اتون من علی ار پیش دا منگو من اور کنے گوں۔ ضرور۔ اب کی، کی کن؟ صاحب لالا ہے، لالا۔ ہاں۔ منظور ایش گڑا ساری کہ تو شعرا، جی۔ تو وانگا شعرا؟ اناں، گپا بجا ڈاکٹر۔ ہاں، من گوں من دادا چی جستی کناں، منی جستا دات کہ جواب کا پدا رندا تو تی شعرا بندات کا، انچو تک شعرا سلیکشن دات تو گوشے کہ تو زندگی مردمے۔ بلے۔ آ کہیں کہ زندگی مردم نہیں۔ کہیں کہ زندگی مردم نہیں۔ یا تو یہ گوشگ لوٹگا ہے کہ تو پازیٹیو انسانی ہے، تو چیزانا نیچر ہے، طبیعت، ابرم طبیعت زورے، ہر کس وتی حساب برودی، ریشی داری، ریشی بداری، ریشی نداری، ریشی مداری، ساہ مداری، تو ہمیں قسم زندگی مردم۔ غالباً انچوش۔ منظور تو شعر بوان۔ شعر بوان منظور۔ باز زبردست جستی آو، شوقی جوابی دا ڈاڈوا۔ ما گوشت ڈاڈوا گوشت ما زندگی درارگے مردم۔ ہاں؟ بلے۔ ما شعر گوشاں کہ داں عمر آسری ہمراہ بنت ودار کجا۔ داں عمر آسری ہمراہ بنت ودار کجا۔ ما آس آپ تہا روک کناں مگنداں ترا۔ واہ۔ او اے گپ گوشتا، اے گپ گوشتا نزاناں کجام گنوکاں ترا۔ اے گپ گوشتا نزاناں کجام گنوکاں ترا۔ پہ ہشکیں گریشگ ءُ داراں نہ کنت زہیر منا۔ واہ، باز وش۔ او۔ تئی ہیال ءُ گمان ءِ تہا گوزان انت زند۔ تئی ہیال ءُ گمان ءِ تہا گوزان انت زند۔ تئی شوہازیں منا دست کپے کجا نہ کجا، ڈاڈو کجا روئے؟ واہ، باز واہ۔ پدا، پدا بگو یک رندے ہمیشی۔ تئی ہیال ءُ گمان ءِ تہا گوزان انت زند۔ تئی شوہازیں منا دست کپے کجا نہ کجا۔ واہ، باز وش۔ مچار رود ءَ کہ لگی۔ مچار رود ءَ کہ لگی۔ مچار رود ءَ کہ لگی، ہمودا در کیت بچار۔ مچار رود ءَ کہ لگی، ہمودا در کیت بچار۔ کجا قرار گرنت ٹپ پکیانی سرا۔ واہ۔ او دگہ شعرے ہمے سنگت ءَ گوشتگ کہ سیاست، سیاست سرا منی شعر اش انت۔ ضرور۔ منظور سیاست سرا شعر ساری منی جست یا۔ منظور جست۔ جگر۔ جست اش انت کہ تو بلوچی ہما شاعرانی توکا ہوار ئے کہ تو من زنی شعرا تو پدا وت بگشینے یا دادی بگشینے، آزاد ردیف گوشے شما یا من زنی چے گوشے، کجا بیا ترا ایشی ءَ بے حساب تو سک باز وتی شاعری توکا استعمال کنے۔ سبب چی؟ ترا گنجائش دا شتر گپ کنگے یا ادا گپ کنگے ترا ارزانی گیشتر بیتے؟ جی ہو، ما گوشاں شاعری وتی دل ءِ گپکاری پچ کنگ ءِ نام ءَ، قافیہ و ردیف ءِ بندگ ءِ نام نہ انت۔ ہمے ہاترا ما قافیہ و ردیف ہم بند گائے۔ جی ہو، ما اشی کہ پابندی قافیہ انت، پابند باں و آزادی انت کہ آزاد باں، بلے منا آزادی قافیہ آئی ہاترا دوست باں کہ واہ، واہ، مطلب اشی کہ تو اے گوشگ لوٹگائے کہ شاعری ءِ توکا ہوں تو آزادی پیدا کنگائے۔ جی ہو، ظاہر ہے ساچ ءِ شمئے دیما گوستا، سلہیں دستونک بوتگاں، آنی تہا وا قافیہ ءِ جند گون نہ انت۔ چٹ ما گپ جنگا ہوں دا۔ واہ، ضرور۔ بلے، تئی دومی شعر ودار ایں۔ ہاں، شعر من بگاں ہمے غزل توکا ڈاکٹر گپ جا۔ دیم شعر ایں کہ ترا چکار کہ سیاست گوں زر و زورائیں۔ ترا چکار کہ سیاست گوں زر و زورائیں۔ نہ بیم مان ترا، نئے کنے گلا و ستا۔ واہ۔ او دگہ شعرے کہ آ وہد و پاس، آ وہد و پاس شتنت، مہروان اتاں دوزواہ۔ آ وہد و پاس شتاں، مہروان اتاں دوزواہ۔ دگہ زمانگے نوں کس نہ کنت رو و ریا۔ مئے دور شون نہ، چونی مہروانیں زمانگے ما شما مردہ خانہ و بالا خانہ زندگی تئی سک وش ءَ۔ واہ۔ او ہمے کہ جست کنے پسہاں بسگ تہلیں۔ ہمے کہ جست کنے پسہاں بسگ، بسگ تہلیں۔ بسگ تہلیں۔ زبان ءَ داشت نہ بے تا دل ءَ بدار پدا۔ ضرور۔ او دیم شعرے کہ گشنت وہد ملمے پہ آزگیں زیما۔ گشنت کہ وہد ملمے پہ آزگیں زیما۔ ہما کہ مست و گنوک ات پہ تو کجا انت؟ واہ۔ دیم شعریں کہ بکشیت کوش مئے وابانی قصہ بال رواں۔ بکشی کوش مئے وابانی قصہ بال رواں۔ پرے کلات رجیت ستکگیں گسانی تہا۔ واہ، لاجواب۔ دیم شعریں کہ تئی دز نگاہی ءَ در سستگاں چہ وت دیریں۔ تئی دز نگاہی ءَ در سستگاں چہ وت دیریں۔ تو آس داتہ اے دل عہد ءِ چاروانی وڑا۔ واہ۔ دیم شعریں کہ مقطعی بلے مقطع دوم۔ بلے۔ بچار بے وسیں بسمل وتا مباہینے۔ بچار بے وسیں بسمل وتا مباہینے۔ کتگ پہ نام ءَ تئی ما مدام پہر و ستا۔ واہ۔ گڈی شعریں کہ بلاہیں مردماں بسمل تئی چپ و چاگردا۔ بلاہیں مردماں بسمل تئی چپ و چاگردا۔ محمد لال ءِ کدیں۔ اہو۔ سما بکن کہ جنگ بے گنوک کتا تو وتا۔ باز وش۔ داں عمر آسری ہمراہ بنت ودار کجا۔ داں عمر آسری۔ ما آس آپ ءِ تہا روک کناں مگنداں۔ شما دوست شتر گندگ و نہ بے شرک مرچی وار دی۔ واہ، بسم اللہ۔ باز وش بوتے۔ بریانی تیار بی حال دی ہے، او شما برے من ادارہ چاری۔ مئے بٹ انگت تیار نہ بی، 4 گھنٹے آپائیں ڈاکٹر مشی۔ بٹ تیاریں، بٹ چے پیسر تو دگہ یک شعرے۔ کجا دان کہ چو 4، 4 گھنٹہ آپا بی، ڈاڈو چیزی بگوش، نوکی چیزی اشکنائی باریں۔ نوکی چیزی بگوش۔ نوکی ما ناتا مرچی منا انچو لوٹائینتگ کہ منی ڈائری من پٹگا اتاں، دست نہ کپت، بلے شعرے وانا ہوں۔ ہو، چیزی بگو۔ شاید کہ من ڈائری ہمے داں۔ ضرور، تئی ہمے داں تو۔ او کہ سیٹھ جند ہمے دل ڈائری چو داں ما۔ تئی سنبھالوک، تئی پلگاروک ہمودا نا۔ یہ ما آہو۔ شر انگا، جوڑ شگریں۔ بلے۔ کسانیں نظم منظور واناں، ہورکیں ندارگ۔ جی ہاں۔ آگہیں دیدگانی واباں گوں درچک چو ساہگانی سرجاہاں ہم نشینانی انتظاراں۔ آگہیں دیدگانی واباں گوں درچک چو ساہگانی سرجاہاں ہم نشینانی انتظاراں۔ من چہ ترمپانی الوتاں پہمت، جمبراں دروگ بستگ ءَ دوشی، روچ مرچی اوں در نئے شہر ءَ۔ تو کہ نہ ئے، من کئی وداراں۔ تا دپتر دیما ایں نوں۔ او ما شعری بپٹاں۔ شعری پٹو۔ شعر تی باید کہ ساریا چی آمادہ بہ بی۔ او ہاں۔ یک شعرے، یوں وتی من نوکیں شعرے۔ ضرور۔ وہد لوٹی آزمائش۔ وہد لوٹی آزمائش۔ وہد لوٹی۔ چارگی ایں آزمائش۔ چارگی ایں پیمائش۔ چارگی ایں پیمائش۔ وہد لوٹی آزمائش، چارگی ایں پیمائش۔ راست ہون جوشینیت۔ راست ہون جوشینیت۔ برز روت گرمائش۔ واہ۔ راست ہون جوشینیت۔ استرگ۔ گرمائش۔ استرگ ببیت چہراں۔ استرگ ببیت چہراں۔ در کپنت آلائش۔ واہ۔ کئے نہ لوٹیت آسراتی۔ کئے نہ لوٹیت آسراتی۔ کئے نہ واہیت آسائش۔ واہ۔ او چی بزانت تر و ہشک۔ چی بزانت تر و ہشک۔ چی بزانت تر و ہشک، وہدے روک بیت آچش۔ واہ۔ او دیم شعریں کہ ٹپ باں دلا دائم۔ ٹپ باں دلا دائم۔ سوتک ششتگیں سوزش۔ سوتک ششتگیں سوزش۔ ہو۔ ٹپ باں دلا دائم، سوتک ششتگیں سوزش۔ ہو۔ نیست چہ تو امیتے۔ نیست چہ تو امیتے۔ مرتگ انت دل ءِ واہش۔ واہ، نیست چہ تو امیتے، مرتگ انت دل ءِ واہش۔ او منظور۔ چگر۔ اے دادا تو کہ وانے ترا محسوس بی یک مردمے آئی ءَ نہ دنیا داری ءَ تعلق ءَ، نہ مردم گری ءَ تعلق ءَ، نہ سنگتی ءَ تعلق ءَ، وتی دنیا ءِ ابیتکی ءَ، وتی تہنائی ءَ، دیوانگی ءَ، ملنگی ءَ بنائینتگی۔ ترا کہ مرچاں وانے ترا محسوس بی کہ یک سکیں انسانے کہ کدتا آئی ءَ زانے وتی سنگتانی گلہ ایں، وتی ماحول ءِ گلہ ایں، وتی مردمانی گلہ ایں۔ آ یک نیمگے ءَ نشتہ دلگرانیں و شعر کہ گوشی، ہمے گلہ ءِ قصہ ءَ بیان کا، ہمے وڑے ایں نا؟ ظاہر ہے، او انچو محسوس بیگا ایں، خیال انچو گوشگا۔ گڑا تئی دل ءَ اے شعر ءِ تئی نوکیں سفر ایں یا نہ، اے سلسلہ ترا گون ءَ پیداک، مطلب ساچ ءِ وڑیں کہ تو یک عظیم کریئیشنے کہ کتا۔ ما یک جاگہے ءَ گوشتگا کہ منظور بسمل ءِ کتاب بلوچی شاعری ءِ توکا تا ابد مانی۔ جی ہو۔ پرچا کہ اے کہ ایشی ءَ اے وڑ نبشتہ کتا، منظور ایشیں کہ داد پہ تو شعر وانگی انت روتی۔ من وانتا سر۔ پدا ہوں ترا یک وانگی، پدا منظور وانی، گڑا پدا دیوان ہلاس کنے، پدا یک نشستی ایر کنے، ما شما پراپر نشستی کننے طریقہ۔ ضرور۔ منظور جی ہو۔ کدی کدی تئی، مطلب تو تئی کہ شاعری ءَ چارے تو استیں آپ رنگا چی بغیر داں کہ اے سرا کائے۔ تو یک شاعری ءَ چی پدا زبان زانتی نیمگا سفر شروع کنے، پدا استیں تئی ساچ کہ کریئیشن ءِ، منی ذاتی لحاظ ءَ کریئیشن ءِ کمال ءِ۔ ساچ ءَ رند پدا تو کمو زانے در ملک بے، پدا تو گلہ، زنگ، زاہری، کدی کدی ترا محسوس نہ بی کہ میں گلہ و زنگ و زاہری چیرا تئی وڑیں عظیم کریئیٹو شاعرے چیر ترگا ہے۔ اناں ما گوشاں مردم سنگی مبی، بایدیں گلہی زنگی بکن تاکہ نزدیکی بہ بی نا۔ ہچ نہ کنے و مردم ڈاڈوے وڑا بی۔ مطلب، منظور گوشی کہ تو ہچ نہ کنے، ایشی بارے تئی رائے چی؟ ما شعر لکھتا نا۔ چیزے کنگا۔ شر بی بی شعری پدا منظور گوش دار، پدا پراپر دیوانے کنے، منظور گوں ترا گوں، ہاں۔ اور دیوانے کنے۔ جی ہاں، ہمیں وشیں گپے، دیوانے کنے، مرچی بے نہیں۔ مرچی ما لیٹ اگاں پش کپتگ شہ دیوانا چی ما۔ لیٹ کپتگ۔ پدا کٹگ چارگا پدا ترتا ما ہمیں ہاترا۔ نہ، شر۔ اور شعر ہم دیگہ پورے کنا۔ نو، بخش ما، بخش شعر پورا نہ بوتا، من دور کتا، من معافی لوٹاں اوڑا۔ پرواہ نہیں، غزل ہی نظمی بوتا تر نیست دور کرگا۔ او شکایتا کہ نیست چہ تو امیتے۔ نیست چہ تو امیتے۔ مرتگاں دل ءِ واہش۔ او دیم شعریں کہ مان اتکا گردنی۔ مان اتکا گردنی۔ مکر پندلیں سازش۔ او دیم شعریں کہ مان اتکا گردنی۔ مکر پندلیں سازش۔ او است دائما ماننت۔ است دائما ماننت دہر چکر و گردش۔ او وت پرست بی حاجت۔ وت پرست، وت پرست بی حاجت، لانک بند بے پجش۔ او ما ملنگ، ما درویش۔ ما ملنگ، ما درویش۔ ما نہ لوٹیں آسائش۔ ضرور۔ مشکی ترونگلیں آپے۔ مشکی ترونگلیں آپے۔ مشکی ترونگلیں آپے۔ پما سارت سائیں چش۔ او الما دینت برورد۔ الما دینت برورد۔ الما دینت برورد۔ روچی بسمل ءِ دستکش۔ واہ۔ واہ۔ بسمل، ترا وتی ہمے شعر یادیں؟ منا تئی شعر یادوں نے، بلکہ من وزنا بپروشی مصرع، بلے تو اگہ شرے کت کنے، شریں کہ گوات ہما دیما کہ کشی، تاک ہما دیما رچاں۔ او۔ یاد ترا؟ چی؟ ما چو وہدا بے وسیں ویرانگیں، ما چو درچکا بے وسیں ویرانگیں وہدے لدا۔ وہدے لدا، واہ، واہ۔ او۔ ما چو درچکا بے وسیں ویرانگیں وہدے لدا۔ گوات ہما دیما کہ کشیت، تاک ہما دیما رچاں۔ واہ۔ پورے غزل یاد نہیں ڈاکٹر، ہمیں یکی بس یاد ہے۔ ای وت پورے غزل یک قدہ میں مردم کدی کدی گپ بیال بن کہ یک تئی ساچے چے کمالے، ساچے تو کہ یک شعر پورے غزل یک قدہ کار کا۔ کدی کدی ما غزل پورا کنگے چکر ءَ، ہمے پنچ شعرانی پورا کنگے چکر ءَ انچیں کار کناں کہ آ باید مباں۔ نو باید داد تو شعرے بوانے، پدا منظور صاحب، پدا منظور صاحب تو منت ءَ بغیر و سجین مردمانی منت ءَ بغیر ما دیوان ہلاس کناں، پدا پراپر دیوان کناں۔ اللہ۔ مہربانی شما، سلامت بات۔ آؤ ڈاڈو بشکناں جی۔ بلے۔ پٹانی ترا کش کرا مردم من میں ناتے۔ نا تو کرو۔ لچہ وانا اہوتیں پاسے آ۔ ہاں، اہوتیں پاس۔ گوشت گواتا منا اہوتیں پاسیا سوبی تو بوسہی لوٹتا۔ تو گوشے چون گوات اصلا ردیں اوست گواتا مکن۔ گوات کاریں برے پلی ءِ پچکاں راز شوہاز کن۔ گواتا چو حسنی ءَ وہد و بے وہد نیست دروگ شاہیم کن۔ گواتا بے سما کن۔ شر گڑا جست نوداں کناں۔ چے گوشے؟ راضی ئے؟ نود چو گریتگیں چمے ءِ ارسے ءَ راستی ءِ مانزمان جیڑگانی امان۔ نود چو گنجی ءَ ہر سباہ ءَ زہیراں تلاوت کناں۔ نود ستکاں تو گوشے کہ ہئو، نود ستکاں منا۔ نود چو بے بشارت نیاں، نود راستا گوشاں۔ گوں ہمے جیڑگاں ما دوئیناں وتی چم برزا جتاں۔ نود چو تراولیں نمبے ءَ ترکتاں۔ لنٹ تئی لرزتاں۔ من دلا زانت کہ سہب تو بوسہے لوٹتگ۔ واہ۔ منتوار۔ تو شعرے بوان و گڑا آسر کنیں۔ ہو، ما بیاں گوں؟ ہو، تو بے لازم۔ ارے، شمارا، ہو۔ کوہنیں شعر شمارا اشکنائیں۔ اے تو مرچی اولی رند گوشتا۔ چے شعر؟ ہمے کہ تو انو۔ بلے اے زمانگ ءَ کہ انچو کہ داد ءَ بسمل وتی درستیں شعر چیز دفتر وتی موبائل ءِ تہا اڈ کتا، تو پرچہ نہ کنے؟ ہاک لیٹنے۔ منی ایدے کار بازاں۔ نات من وتی دو کتاب ءِ مواد چہ موبائل ءِ وجہ گار کتا نا، موبائل گار، دروگ گار۔ بلے تئی کرا آرٹ مٹیریل باید موجود بہ نا، ہارڈ کاپی وغیرہ بہ، انچو کہ تو موبائل ءِ تہا گون نا۔ Hard copy. بلے بسمل۔ سمیع اللہ۔ جی۔ او سمیع۔ جی۔ ڈاڈو شعر و شعر، منی شعر و شعر نہ، نہ، من وتی شعر انچو ندیاں عزت۔ ہاں، نا، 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 چو مگو تئی شعر و شعر کچھ ما بکنا۔ تو کنگے، تو کنگے داد و شہزادگی۔ اے نہ رے۔ ما دوئیں شپادیں۔ ما ہر دو انچوشیں۔ ایر ترا پدا دی مرچی دل وش بو۔ کولے، کولے مردمانی کہ شمئے دیما و ہچ شعر مردمان چہ نہ کن وا۔ نہ دو گواں۔ اللہ۔ نہ شر تئی شاعری شوق ہم آخر نہ شاعراں نہ کہ وزن پہماں نہ چیزے پہماں بلے ہمے ہم وش باتی مرچی ما دو شاعر نیام۔ مہربانی شمئے۔ اشی انت کہ مرچی پدا اتفاقاً ڈاڈو نظم سرا ایں و من غزل سرا آں۔ برابر ایں، برابر۔ شریں شرتریں نا؟ باز برابر۔ یک غزلی لہتے بخش شمارا اشکنائیناں کہ شہکور آراں گپتگاں۔ شہکور آراں گپتگاں۔ واہ۔ دیدگ گباراں گپتگاں۔ واہ۔ و لٹش مدام وارتگ سرا۔ لٹش مدام وارتگ سرا۔ آ کہ قراراں گپتگاں۔ آ کہ قراراں گپتگاں، واہ۔ و گیمرتگنت اجگیں نہال۔ گیمرتگاں اجگیں نہال۔ تبد و لواراں گپتگاں۔ واہ۔ باز وش۔ کوہ مرداں سنگر داشتگاں۔ واہ۔ کوہ مرداں کوہ مرداں سنگر داشتگاں۔ بند شہسواراں گپتگاں۔ واہ۔ او مرگش کتگ چم و سراں۔ مرگش کتگ چم و سراں۔ مرگش کتگ چم و سراں، گہ مرد میاراں گپتگاں۔ واہ۔ او تئی جامگے دامن تجیگ۔ تئی جامگے دامن۔ دامن، تئی جامگے دامن تجیگ۔ نقش و نگاراں گپتگاں۔ واہ، واہ۔ تئی جامگے دامن تجیگ، نقش و نگاراں گپتگاں۔ یا شپ چراگ انت کہ بلنت۔ یا شپ چراگ۔ یا شپ چراگ انت کہ بلنت، یا شپ سہاراں گپتگاں۔ واہ۔ ساربان ساڑی پہ سفر۔ ساربان ساڑی پہ سفر۔ مہری مہاراں گپتگ انت۔ واہ، باز وش۔ سیلانی ایں دل دائما۔ سیلانی دل دائما۔ سیل و نداراں گپتگاں۔ واہ، واہ۔ گڈی شعریں کہ آ سنگتاں بل کپتگ انت۔ آ سنگتاں بل کپتگ انت۔ بسمل ملاراں گپتگ انت۔ گپتگ انت، ضرور، باز وش۔ شہکور آراں گپتگ انت۔ دیدگ گباراں گپتگ انت۔ دیدگ گباراں گپتگ۔ منت وار شمئے، شمئے دیوان، شمئے روح، شمئے سلام بات منظور۔ دل وش بو، مہمان شمئے بات۔ تو مارا وتی مہمان ما دور کو۔ ببخش دیوان تا شر بو کہ شمارا دی۔ باز وش بوتیں ما، باز وش۔ ڈاکٹر گندگا نا، ترا سمیع اللہ دیتے، ڈاکٹر بازی کمکے مارا پیش نداری در چیرکائی۔ ڈاکٹر گوں بٹا دلگوشیں۔ اچھا، شو، ہاں؟ ہاں، ہاں، چولان۔ ڈاکٹر سور کون ہے، ہم انگرے۔ سور بریانی ہے تو مرگے؟ مرگے کے سور اور کہنے میں کر رہا۔ باز باز منتوار انت تئی بسمل، تو آتے مطلب دی شعر اشکتاں۔ سلامت۔ مہربانی، سلامت بات۔ درست سنگتانی ہم منتواراں۔ ضرور۔ سک دیر ہیں، میں گما ہمراہ داراں۔ دگہ وہدے جہد کناں کہ پراپر دیوانے بکناں۔ او کیچی، اصل ایش کہ حجام دکان میں تو سک مچیں، بلے ما یک انچیں کریکٹرے کنگا ہاں کہ آ کریکٹر تا یک انچیں مہاجرے، پناہ گزینے کہ چہ پیدل جنان پیداکیں، 3 ماہیں، 4 ماہیں آئی لوگ دیستاں، جاگہ دیستا، آئی نہ ریشتہ انت نہ برو۔ من ہما کریکٹر واسطہ کمو تیار بوگی، پمیشا ما مرچی چو داد گما دیوانہ جوڑاں۔ شمئے درستینانی لک منتوار۔ یک بارے پدا منظور جان تئی سوال پیدا کی، سوال جواب دیاں، اڑے دل گران بوگ پتہ دیم دیوانہ بیگوں۔ کئے گوشگا ئے؟ کئے؟ بگو تی گپا بکن، بسم اللہ۔ ما ٹیکسٹی وانت کہ گو بسم اللہ سوالی کناں، مگو بکن۔ بلے، بلے، ضرور۔ یا وہ بکنے۔ بلے جوستا کنگا نہیں۔ ہاں، یک شعر فرمائش کتگا۔ بسم اللہ۔ بسم اللہ چہ کیا؟ اچھا، بسم اللہ چہ کیا گلہ ہیں؟ بسم اللہ ذاتی صورت چہ کسا گلہ نہیں۔ بسم اللہ وحدہ باز گلہ ہست، وحدہ۔ ضرور۔ اچھا، وہد پدا کسے دات استاد۔ ہاں، بسمل وتی بسمل بھی آ یک ذاتی نہیں، فردے نہیں۔ آ پورے چاگردے، آ یک زبانے، آئی تا یا پورے بازارے یا دنیا گون نا۔ ضرور۔ آ چاگردے گلہ، زانگ، وشی، غم، سکی، سوری، درو، درو۔ اڈاپٹ با درکانی درشان بھی۔ ذاتی صورت ءَ وھدے کہ منظور بیت انت، آئی ءِ گلہ باں، بلے وھدے منظور بسمل بی، گڑا آئی ءِ گلہ وتی تھنا نہ باں۔ ہاں، یک سنگتی ءَ گوں ما ذاتی صورت ءَ ہبر کن، آئی ءِ گلہ باں، بلے آئی ءِ گلہ کہ وھدے شعری ءِ تہا کن، گڑا آ چاگردی ءِ گلہ باں، ذاتی ءَ نہ باں۔ ضرور۔ منی ہیال ءَ یار جان و درا بلوچ وہد باز گوستہ، دگہ یک روچے ایر کناں، آ روچاں شمارا پیسرا حال دیاں، شما وتی جستاں پیسرا مارا بکنے، پدا گڑا پراپر جستش کناں۔ ای وڑ شرتریں چیا کہ ای حساب شما ہمشام دے مئے کرا کل بلوچانی 10 و 11 بجے شمئے کرا برچون بج بی۔ او اصلا دیر سنگت مئے گما ہمراہ داراں، دیر نشتگاں، پدے شمئے وتی مہراں، بسم اللہ تئی داد ءَ کہ سنگت نشتگ۔ انوگی ہے نا، درائیں چیز یاد کاں، ساری یاد و انسان زندگی گوں بندوکیں چیزے، چون یاد نے۔ چہ مرچی واسطہ منی دلا، مرچی دیوان ہمیں حد تک وش بوت، لاجواب بوت۔ دگہ روچے کہ دیوانے کناں، بسم اللہ گڑا پراپر سنگت کناں، پیسرا ما حال دیاں۔ ہرچ جستے بیت۔ مہربانی شما۔ شریں گڑا اجازت ہے۔ بلے ڈاڈو بیار کو۔ چے ٹائم بسمل کہ ما شما درو سیاہواں لوٹائنے و درو یک جاگہے نشستیں۔ ہو۔ چو زبردستیں سیاہو بی بی، ساجد بی بی، تو، مو، سمی، ڈاکٹر، شما کڑے بڑے بی بی، ودی آتی تازہ بی۔ ضرور۔ شما دو بلوچانی، بلوچی زبان نامداریں شاعرے۔ شما اگر فائنلی مختصراً یک یک منٹے چیزے مردماناں، وتی چاروکاناں، وتی فینزاناں گوشگ لوٹے، گڑا تو داد و بسمل شما گوشت کنے، پدا وڑ من۔ ضرور، ما منتوار، من نیمگا ما گوشاں، ما شما وعدہ لگریں، کلوہ پیغام پوزیشن من نہ ایں، پرچہ کہ ما ہستیں، گوں شما ہمراہ ایں، گون ایں۔ پمشکا ما جاگے روگا نہ ایں کہ ما وتی کلوہ پیغام آئے وصیت بکنیں۔ ضرور۔ ما امید کنیں کہ دیمترا ما شما ہم دیوان ایں، ہور ایں، یک جاگہ ایں۔ ضرور۔ ضرور۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ضرور۔ منتواریں کل۔ سلامت باتے گڑا۔ چاروک و گوشداروک و سوال کنوکانی و بسمل ءِ منتواریں کہ جی ہو۔ و مارا وہد دات۔ سلامت باتے کل۔ وش ایں گڑا۔ منی دل وش بیت شمے گندگ ءَ پد۔ اللہ ءِ میار۔ جند ءِ دل باز وش کت ردی بسمل۔ سلامت باتے۔ او واللہ۔ ما انچو محسوس کو۔ شر گڑا، وش، سمیع اللہ۔ وش، سلام۔ بند کن کال قاضی گن مارا دات کا۔ مارا چہ موبائل تو کم در کم بند۔